ستاسو دا پارا زیو بنیادی فرق خائم چاہل السنة والجماع مشایخ علماء سنیان نیکان دا با دی بدعقیدہ دا نوی روشنے والا سر پا کم ٹکی تاسو بیلوئی اگا کم نسخه دا او کم ٹکی دی چی پاغی باندی اهل السنة والجماع دا دواوی او گمراو ڈلونا تغییر لریو فرق لریو معلومی گی ورباندی انا خص شیده ماغا عظیم بنیادی نخ دادا چی منگ اهل السنة والجماع علماء و مشایخ و مسلمانان مؤدبینیو دا ادب والایو او دا دواوی اڈلی چی سمر جوڑی دی دا بی ادب دی منگ اهل السنة والجماع مشایخ و علماء خلقو تا ترغیب دا ادب ورکو او دواوی اڈلی دا نوی روشنی والا خلق گوستاخی و بی ادبی تراکائی دا بنیادی فرق دی زبا یوسو نمونین در تا پیش کم فلو تاسو تا پتاو لگی او کزد و عناد سوک نکی نو هر صاحب پدی بانی پوئی دے چی ادب پا اهل سنة والجمال کے در دے او کنا پا نوی روشنی والا پڑلو کے در دے ہر سوک پدی بانی پوئی دے منگ اهل السنة والجماع علماء مشایخ خلقو تداوایو چی تا دا رب ذوالجلال دا ذات تعظیم و قدر کوا دا الہ العالمین نم چی اخلنو دا اللہ سر جل جلالہو آیا اللہ رب العزت آیا دا الہ العالمین دا نامی سرا دا آغا باز مناقب و صفات ذکر کوا احترام و قدری کوا ہم دا وجدا اہل السنة والجماع علماء چی بیان کئی ناغی بوائی اللہ رب ذوالجلال اللہ جل جلالہ فرمائی داغا دخلین بدال فاض رضی دنوی روشنی والا چی سمر ملیان دی و کامیان دی ناغی چی بیان کئی نوائی با اللہ فرمائی تاسو جواب را که دا سی موردلی تو کنمو دی وردلی اللہ فرمائی ددائی دخلین بدا اللہ جل جلالہ ٹکیوانا رئی دائی دا خواہ تعالی دا اسمم تعظیم نکی ادب و احترامی نکی او دا شان منگا داوایو چا دا خواہ تعالی دا عظیم کلام کتاب اللہ تعظیم کوا ادبی کوا احترامی کوا قدر پا نظر اور تا گورا